کہ میناز ءَ گریٹ جرگہ کہ ہما جلسہ یے بوتگ ءَ، اے درگت ءَ منشیات ءِ خلاف ءَ کوشک ءِ کمیٹی جنزان بوت، چہ کوشک ءِ مین بازار ءَ بگر پہ سائیکلانی سرا تقریباً 40، 50 سائیکل بوتاں، در اتکاں و ہمدا تیاری کو شتنت، بلے چہ کور ءِ سرا، کور ءَ بلاہیں آفے است، بلے آف ءَ باوجود ایشاں ہمت حوصلہ کت و جنزان بوتاں، در اتکاں و بازار ءَ ہر یکے دو دو کس سوار بو پہ سائیکلانی سرا کہ ہر یکے وتی سنگتاں وتی مردماں گوں سوار بو۔ چونکہ اے درگت ءَ سربراہ واجہ میر بشم صاحب اور میر فیصل سر، میر فیصل چونکہ ایشانی سربراہی ءَ گوں سائیکلانی دیم پہ روانگی بو، کوشک ءِ پکہ ءَ بگر دیم پہ میناز ءِ نیمگ ءَ روگ ءَ آں۔ ویڈیو ءَ شما وت گندگ ءَ ات۔ اے درگت ءَ چونکہ کوش پلس یوٹیوب چینل ءِ فیصل رحیم تا کوشک ءَ بگر تا میناز ءَ براہ راست کوریج دیگ ءَ انت۔ ما شمارا بھی اپڈیٹ دیگ ءَ آں کہ جلسہ ءِ مکمل تفصیل ویڈیو ہمے کوش پلس یوٹیوب چینل ءَ ہستاں، ویڈیو بھی ہستاں، دیمترا ویڈیو بھی کاینت، بچارتے۔ ویڈیو توکا گپ جاں واجہ حاجی برکت صاحب، اسلم بلیدئی اور میر فیصل اور بھی دیگر شخصیت بھی واجہ گپ جننت، ظریف رند صاحب کہ کوشک ءِ روانکا بھی گندگا شما سری بازارا انچو کہ رست، انو پدا بھی دیم پہ کلگیں، اے نظارہ کلگے سریں۔ دیم پہ کلگے نیمگا چہ چڑھائی ءِ سرا بھی روگا آں۔ شما بھی ویڈیو ءِ فوٹیج ءَ بھی گندگا ات۔ او روانک روگا انت، جنزان انت دیم پہ میناز ءِ نیمگا۔ روانک روگا انت، دیم پہ میناز ءِ نیما جنزان انت۔ کلگ ءِ دپ ءَ شت، انو چونکہ مات کور ءِ سرا و یک ترندیں آپے، بلاہیں آپے، بلے ایشاں وتی ہمت نہ دائینت۔ سائیکلاں گوں وتی زور ءُ اسپیڈیاں گوں چہ در اتکاں۔ اتکاں ریک ءِ سرا کہ شروعات بی، بندات بیت، ادا اتکاں اوشتاتاں۔ دومی ہمراہانی انتظار ءَ کنگا انت کہ پشتا انت، یک جاگہ بہ بنت، ما در بیاہاں برواں۔ ویڈیو شما بھی وت گندگا ئے۔ سلو واجہ، سلو، سلو۔ پدا چہ در اتکا ریک ءِ سرا کورا اے دف بوتاں، پدا ریک ءِ سرا پکا شروعان بو اے قافلہ کوشک ءِ نوجوانانی۔ ویڈیو شما بھی ملاحظہ کنگا ات۔ پدا کوشک ءِ ہما کہ ریلی ءِ روانک پاد سلو ءِ بازار ءَ جنزان بوت، چونکہ سلو ءِ بھی ہما کمیٹی ءِ مردم کہ وتی گاڑی ءُ سائیکلاں گوں اوشتاتگ ءَ، انچو کوشک ءِ ہمراہی ءَ گوں اتکوں، چونکہ شما ویڈیو ءَ وت ملاحظہ کنگ ءَ ات۔ انچو کہ شما سرپد ئے، مروچی کلوہ زامران ءَ یک مزنیں مچی پہ میناز ءَ۔ سی ہاسپٹل ءَ مردم دارگ بوگ ءَ انت۔ ایشی ءِ مقصد، مول ءُ مراد وتی سنگت، وتی ہمسر، وتی لوگی پروشگ ءَ منا بگر۔ جیک منی ہاں، گاڑی ہے۔ ہاں؟ پلس لائیو میں، ہاں۔ کیا حال ہے تیرا؟ ارے آس پاس کا۔ دیکھو حالت جامے دا۔ پدا بھی اتکاں مہناز گلیاں توکا پہ ایکسلو اور کمیٹی اور کوشکے کمیٹی دوئیں ہور بوتاں، مہناز دیما روانہ۔ نیمگ ءَ راہ پچ کن۔ انکل بیا، انکل بیا۔ کہ کوشک ءِ کمیٹی اور سلو ءِ دوئیں یک پارٹی ءَ ہور بوتن، انچو آہان بوتن۔ مہناز ءَ دیم پہ ہما اسپتال ءَ کہ جلسہ بی کہ ہما اسپتال ءِ توکا عوام ءِ جنون ہمودا انت۔ و اتکاں چونکہ دگہ کوش پلس ءِ ٹیم بھی گیٹ ءِ دپا موجود انت و کیمرہ مین ءِ واسطہ شمارا درستیں نظارہ پیش دارگا ایں۔ منشیات پلس ہم نسل بچانا۔ موبائل ہے۔ منا بغیر کو مائشوں۔ پدا گونڈو گونڈو بھی جرسہ سرا موجود ءَ پہ سیلفی بنانے کے واسطہ۔ گونڈو منا بھی توار کو کہ سیلفی میں گوما بنائیں گو۔ پدا عوامی جنون طاقت جرسہ بلیدہ توکے تاریخی جرسہ یا او فوٹیج ہم بھی شما گندگا ہے، ملاحظہ کنگا ہے۔ پدا بھی ابتدا کنا اسپتال واجہ کہ بلیدہ استند، ہما کہ اہم شخصیات فتح جان بلیدئی اور ڈاکٹر خلیل اور دلاور، پیر فیصل اور بھی دیگر شخصیات اسلم بلیدئی افتتاح کننت اسپتال۔ شکریہ۔ گیمرتگیں دلا کہ منی ساہ مان بیت، گیمرتگیں دلا کہ منی ساہ مان بیت، دنیا بری بلیدہ بری زامران بیت۔ بلیدہ زامران آئیے بلوچستان و خاص کر مکران ءِ۔ بیا ہم دل و بیا ہم سر و ہمکار، گالاں ما رجیناں پہ تو گلکار چہ کنکار۔ راجے کہ بہ بی گنگ نہ مانیت ء نہ مانیت، مانیت پہ ادارک کہ بزاں زندگ و مردار۔ بے گال ء نہ بی گپت، نہ بیت گپت، نہ بیت کرد، گال انت کہ گپتار بی، گپتار انت کہ کردار۔ مرچی ما اے عوام ء گندگائیں، ما زانیں آئی توکا گالوں زندگیں، گپتاروں زندگیں و کرداروں زندگیں۔ مرچی آئی کردار ء وجہ کہ مرچی انچو مردم ادا جمع بوتا۔ و اے مرچی یک جمع بوگے مردمانی سبب اشیں کہ آیاں یک اخلاقی شکستے داتا آ منشیات فروشاں کہ آ ہچ وڑا برداشت کنگ نہ بنتیں۔ آ ہر وقتا آیاں ما دیما اوشتاتگیں، چو کوہ ء چہ دیما اوشتاتگیں، ما آیاں ہچ وڑا ادا نشہ ء نیلیں، تاکہ ما بیں یا بلیدہ عوام بی یا زامران عوام بی، یا اے منشیات پروش بنتیں۔ او مئے جہد ہما وقتا تک کہ پشتا نہ کنزیں، تک کہ ما وتی آخری مقصدا نہ رسیں۔ او انشاءاللہ مئے جہد و کوششیں، ما آشیا ہر وقتا تک کہ آخری ٹیمبا تک ختم کنگا ما ہچ وڑا پشتا نہ کنزیں۔ او شمئے منتا گریں کہ شما سرجمیں مخلوق ادا مچ بوتگے۔ او اے منشیاتا مئے کجام مردم رسوا و ذلیل کتا؟ اے مئے ہما مردم، ہما سنجیدیں، ہما شعور یافتہیں مردم کہ مئے دگہ باز بلوچستان ءِ واسطہ، دگہ بلوچ قوم ءِ واسطہ دگہ جہدے کتگ، آ شریں کارے کتگ ات۔ مرچی آ نشتگ و گرمانی سرا و جنگلانی سرا نشہ ءَ تک کہ محدود انت۔ چے بنیاد ءَ مئے سوشل مردم بوتا، ہما کہ ما چست کتا، او آئی ءِ یک رزلٹ کسانیں ما گوشگ لوٹاں کہ مئے کوچگیں علاقہ ءَ وش نیوز ءِ بیورو چیف ما جسمر اور لال بخش قومی آج نیوز ءِ اور شاہ جی اور دنیا نیوز ءِ اور فلان صاحب انتخاب اخبار ءِ اور دیگر بھی صحافی موجود بوتگاں کہ کوش پلس، وائس نیوز، واٹس ایپ نیوز ءَ اور تیوگیں تک کوشکا بگر کوریج ءِ واسطہ، فوٹیج ءِ واسطہ، ویڈیو ءِ واسطہ درسیں ویڈیو حاصل کتگ انت۔ انقلابے بیتے، انشاءاللہ اے تیوگیں دنیا ءَ پتائیتے، او آئی ءِ شعور کہ چمدا چہ بلیدہ چست بوتا، او آ تیوگیں علاقہ ءَ تہ گپتیں۔ او من زیادہ گپ جنگ نہ لوٹاں کہ مئے معززیں مردم ادا نشتگاں تو آ گپ جنگ لوٹاں۔ منتوار۔ ایشی ءَ بعد پدا کامریڈ ظریف ادا کل ششت و ساپ انت بہشت ءِ آپا گوں من۔ ادا کل ششت و ساپ انت بہشت ءِ آپا گوں۔ منا دم برتگاں در گیجگا شیطان کج انت؟ ادا کل ششتگ و ساپ انت بہشت ءِ آپا گوں۔ من و دم برتگاں در گیجگا شیطان کج انت؟ تو مہ تیر بستگیں الاکاں سوارے گردے۔ تو مہ تیر بستگیں الاکاں سوارے گردے۔ سرکماش ملک منی لوگ ءِ نگہبان کج انت؟ منی دیوان ءِ سرکماش واجہ عزیز، علاقہ ءِ پرمڑائیں نوجوان و منی محترمیں واجہاں، ما کہ چم پچ کتگاں، ما اشکنگا ایں کہ یک تاریخی بلیدہ زامران ہستیں۔ آ تاریخ یک جاگہی ئیگیں، آ تاریخ میارجلی ئیگیں، آ تاریخ امن و ایمنی ئیگیں، آ تاریخ ادے زیبائی ئیگیں۔ بلے اے زیبائی، اے یک جاگہی، اے امن و ایمنی منی عمر ءِ ہچ نوجوان ءَ وتی نگاہاں چہ نہ دیستا۔ ما صرف اشکتا۔ بلے مروچی من گوں جوش ءِ گوما، گوں جذبہ ءِ گوما اے گپ ءِ اعتراف ءَ کناں کہ من باندا بہ مراں برواں، من وتی چکاں اے گپ ءَ گوشاں کہ بلیدہ ءِ یک جاگہی، بلیدہ زامران ءِ یک مشتی، بلیدہ زامران ءِ زیبائی من مروچی روچا گوں وتی چماں دیستا۔ مئے دعا انت کہ اے زیبائی ہمے وڑا برجاہ بہ بات۔ آ کجام سوب انت کہ آئی مئے میتگارا چشیں نوبتی ءَ سر کتگ ءُ چشیں آسری ءَ آورتا کہ مئے نسل، مئے نوجوان نسل بجائے ترقی یافتہ دنیا ءِ بالمقابل سائنسی یا جدید کسے عہد ءِ بالمقابل ہما سہولیاتانی مطالبہ بکاں۔ آ ادا لیبارٹری، ادا سائنسی لیب، ادا کسے لائبریریز آنی مطالبہ بکاں، ادا جدید یونیورسٹیز آنی مطالبہ بکاں۔ بلے بدبختی ءَ ما مروچی عہد ءِ توکا 21می کرن ءِ تہا یکجا بوتگیں، یک مشت بوتگیں، اے گپ ءَ گوشگا ایں کہ بیائے نوجواناں چہ تباہ کاری ءَ بچارینیں، نوجواناں چہ نشہ ءَ بچارینیں۔ اے قابل فخریں گپے نہ ایں، اے بژنیں گپے۔ اے ضرور مئے نزوری بوتگاں، مئے کمزوری بوتگاں کہ ما کسے وتی سماج ءِ گرودار کنگ ءَ ناکام بوتگیں، مئے سروک سماج ءِ گرودار کنگ ءَ ناکام بوتگاں۔ واجہ کسے ہمے وڑا کہ واجہ ظہور صاحب ءَ گوشت کہ ادا کریڈٹ کستے الندوی نوجواناں روت کہ آہاں کستے یک چنگاری ادا روک کو۔ ما اتفاق کناں و مئی کریڈٹ ءَ یقیناً الندور ءَ دیاں، بلے ما کریڈٹ الندور ءِ ہما زالکو ءَ دیاں، ہما گونڈو ءَ دیاں نی، ہما جنین چک ءَ دیاں کہ الندور ءِ میتگ ءَ وتی پت، وتی برات، وتی کس و عزیزانی بچارینگ ءَ ریلی کت و درستیں مردمانی کسے امید و غیرتی پاد کو۔ باز مردم ءَ گوشگ ءَ لگ ات کہ جی مئے کسے لوگ ءِ جنین چک کسے دراگا، مئے گونڈو دراگا، مئے غیرت ءِ مسئلہ ایں۔ ما اے گپ ءَ گوشگ لوٹاں کہ غیرت ہما روچی بن گپتگ ات کہ تئی لوگ ءِ تہا، تئی چل ءِ سرا کہ اودا تئی نان پچی، تئی مات گوار رندی نان پچی، اودا براتا، اودا ورنا، اودا کماشا وتی کرسٹال ءِ، وتی نشہ ءِ آس روک کت۔ اے زالکو کہ در اتکگ انت، اے غیرت ءِ بن دیگ ءَ در نیتکگ انت۔ اے ہما منشیات ءِ آس ءِ توسگ ءِ واسطہ در اتکگ انت۔ و اشی شاہ کشتا۔ منی خیال ءَ تاریخ ءِ اولی رند انت کہ چک در اتکگ انت میدان ءَ و پتان ءَ فریاد کنگ ءَ لگت انت کہ بیائے مارا چہ بزگی ءَ کستے بچارینئے۔ ما نوجوان یک پہ یک ءَ منشیات ءِ آماچ بوگ ءَ ایں۔ ما نوجوان یک پہ یک ءَ تباہی ءِ آماچ بوگ ءَ ایں۔ شما کماش، شما واجہ، کسے بیائے مئے رہنمائی ءَ بکنے، مئے رہشونی ءَ بکنے۔ وقت باز گوست، بلے دیر آید درست آید کہ مئے سروکاں، مئے سرکماشاں، مئے میتگ ءِ ذمہ داریں شخصیاتاں بالآخر اے مارت کہ نوں بند کنگی انت تباہ کاری، نوں دارگی انت سلی، نوں دارگی انت رسوائی و بلیدہ ءِ ہما زیبائی کہ کرنی بوتا، دہائی بوتگ، کسے چما چہ پلگ بوتا، آرا یک رندے پدا بحال کنے۔ منی واجہ، ما اے سرپد باں کہ مروچی ریہیبلیٹیشن سینٹر کہ جوڑ کنگ بوتا، ایشی افتتاح کنگ بوتا، اے ہچ نوجوان ءِ، ہچ بیماریں ہما ورنا ءِ کہ چما سستگ و جدا کنگ بوتگاں تو اڈانی کسے دیمپانا، آہانی اصلاح نہ انت۔ ما سرپد باں کہ اے مچی، اے مرچی یک جاگہی وتی جند ءِ وتی ذات ءِ اصلاح انت۔ مئے ہما کماش وتی جند ءِ ذات ءِ اصلاح کنگا انت۔ مئے نوجوان وتی جند ءِ وتی چاگرد ءِ اصلاح کنگا انت۔ ہما اصلاح کنگا انت کہ 30 سالیں، 40 سالیں یا 50 سالیں اے تباہ کاریانی آماچ بوتا، ما چم نز کتا، ما سر جہل کتا۔ مئے نوجوان کسے تپنگا بڈا کنت و درکے، مئے نوجوان کسے وت کوش بی، مئے میتگ وت کوش بی، مئے نوجوان کسے منشیات اڈانی کسے پانگ بی۔ ما چم جہل کت، سر جہل کت نشتے، بلے مرچی من سرپد باں کہ یک پیغامے، یک اصلاحی پیغامے، اے یک آغازے، اشرا کس کسے انجام سرپد نہ بی۔ و اے آغاز چاگرد ءِ، اے میتگ ءِ، اے مخلوق ءِ و پوریں بلوچستان ءِ کسے وشیں بلوچستان ءِ واسطہ نیکیں سوگاتے۔ اور اے نیکیں سوگات ادا ما اوشتیت، دم برگی نہ انت، ادا اوشتگی نہ انت، اور اے جہد ءَ را بھی ادا اوشتگی نہ انت۔ ما شما کسے اے نوجوانان کہ وتی چہ منشیات اڈاں در کنیں، ما اشان ریہیبلیٹیشن سینٹر ءَ کاریں، ما اے مریضانی، اے بیمارانی کہ علاج ءَ وہدے کنیں، گڑا اے نوجوان، ہمے ورنا کجام سوب ءَ آہانی پشدر چارگ لوٹیت کہ آہانی سوب ءَ آ منشیات اڈہ انتخابی کتا، گڑا آ درستیں میدانانی سرا نگاہ مارا ترینگ لوٹی، آ درستیں میدان یک رندے پدا آباد کنگ لوٹاں، آ اسکول ءِ شکل ءَ بہ باں، آ سوشلزم ءِ کسے سماجی ہرچی کہ مثبتیں پڑ بہ باں، ہرچی کہ کسے میتگ ءِ روزگار ءِ مسئلہ بہ بی، ادا تعلیم ءِ مسئلہ بہ بی، ادا صحت ءِ مسئلہ بہ بی، سجہیناں تو بحال کنے، سماج ءَ زندگ کنے۔ و آخر منی گوں مئے کماشاں، مئے ورنا، مئے ادے جہدکاراں گوں یک دزبندی، خاص طور پر وتی کماشاں، وتی چکاں اے گپاں نوں مہ گوشیت کہ چماں بند کن، بدیں بدا بد مگوش، گنگ ببو، کور ببو، کوری ءِ سوجاں مدیت، کوری ءِ سوب ءَ یک بلاہیں زندے، یک نسلے، یک نہ دو نسل کسے تباہی آماچ بو۔ وتی چک ءَ سوج ءِ دیگ ءِ ضرورت انت کہ نوں کور بوگی نہ انت، بدا را بد بگوش اور شر ءَ را شر بگوش، بدکاری کسے کنت، بدکار ءَ را بدکار بگوش، چمانی توکا چم پیش دار ءَ را بدکار بگوش، گڑا تو وتارا بچارینے، گڑا تو زندگ بے، گڑا تئی چماں تا غیرت زندگ بی، تو کہ زندگ بے، تئی سماج زندگ بی، و بلوچ دھرتی ءَ را، بلوچ وطن ءَ را زندگیں پسگے ءِ نوں ضرورت انت۔ مردہ ضمیری اور خاموشی موت ءِ سرا، منی خیال ءَ مستریں جوان نسل ءَ را یک دھماکہ خیز موتے ءَ را ترجیح دیگ ءِ ضرورت انت۔ کہ واجہ شیخ غلام قادر صاحب ءَ پہ لکھ کلدار ءِ اعلان ءِ جار جات۔ چونکہ حاجی برکت صاحب بھی دیمترا بھی گپ جنت انت اور اسلم بلیدئی بھی دیمترا گپ بھی جنت انت اور بھی واجہ فتح احمد بلیدئی بھی گپ جنت انت۔ چونکہ پروگرام ءِ توکا بازیں عوام ءِ جنون بوتا۔ جمالی، سکھر، جھل مگسی، پنجگور، ہر جا کہ ما شتگاں، مخلوقاں بنانی اے جد و جہدارا خراج تحسین پیش کتا اور گوشتگی کہ مارا ہم بلیدیانی تقلید کنگ لوٹی۔ اگر ما بلیدیانی تقلید بکناں، بے علاقہ چہ ہم یہ منشیات ناسو ختم بی۔ یہ بلاہیں قدم ہے، بلاہیں۔ مرچی ون پوائنٹ ایجنڈا ءِ سرا مختلف مکتبہ فکر ءِ مردم اے گراؤنڈ ءِ تہا جمع ہاں۔ سیاسی حوالہ مختلف مکتبہ فکر ءِ مردم موجود ہاں اور تقریباً مذہبی حوالہ درا یک ہاں، لیکن سیاسی حوالہ درا وتی سوچ، وتی فکر داراں، لیکن یک پوائنٹ سرا متفق و متحد ہاں کہ بلیدہ تہا منشیات آرا نوں جگہ میسر نہ بی۔ اور یہ حوالہ من درہیں سنگتانا کریڈٹ دیں، خواہ آئی تعلق جمعیت علماء اسلامہ بہ بی، خواہ آئی تعلق بی اے پی ءَ بہ بی، بلوچستان عوامی پارٹی ءَ بہ بی، خواہ آئی تعلق بی این پی مینگل ءَ گوما بہ بی، خواہ آئی تعلق نیوٹرل مردمانی اور سوشل سوسائٹی ءَ بہ بی۔ من ہر فرد آرا اشی کریڈٹ دیں، پرچہ کہ ہر شخص وتی تئیں، وتی سوچ مطابقا اے تحریک ءِ تہا وتی سرگرمی کنگا ہیں۔ من واجہ برکت بلیدی ءَ را کہ یہ انسداد کمیٹی ءِ چیئرمین ہیں، اللہ یہ جوانی ءَ برکت مان بکاں، بگوشے آمین۔ بلاہیں قربانی دیگا ہیں، بلاہیں جدوجہد کنگا ہیں اور قیادت فراہم کتا تمامیں بلیدے قوم، بلیدی قوم ءَ را کہ یک پلیٹ فارم ءَ جمع ببے۔ حالانکہ ساری ءَ اے تحریک علماء کرام ءَ چلائینتا، ممبرانی سرا مذمت کتا، جلسہانی تہا مذمت کتا، لیکن آئی خاطر خواہ نتیجہ در نیتکا۔ نوں کہ یہ فکر نوجوانان زرتا اور آہانا یک چونکہ کیمرہ ءِ واسطہ رحمت اللہ مہر بھی موجود بوتا گوں۔ فیصل میر ءِ اے گپاں گوشدارن۔ گوشی من اگا درچکیاں دے آس منی بالادا، من اگا درچکیاں بلے پہ نپتیا کوہی بسچی چوش نبی۔ ما بلیدہ ءِ ہما زانتکاریں نوجوانانا، ہما ہمبلانا کہ آہاں وتی چک ترینتگ، وتی میتگ گوں روشنائیں چماں دیستگ و پدا گوں وتی لانک بستگ، ہما سلی، ہما گندگی، ہما رسوائی کہ منی و تئی چاگردا لپیٹا زورگا بوتگ، منی نوجواناں مرچی مارتگ۔ ما وتی نوجوانانا سلام پیش کئیں، ما وتی نوجوانانا داد دئیں، پرچہ کہ آ انچیں میدانے ءَ ایر کپتگاں، ہی میدان ءِ توکا تپنگ برداریں مردم استیں۔ تپنگ برداریں مردم بلوچ ءِ غیرت ءِ سرا وتی لانک بستگ۔ تپنگ برداریں مردماں بلوچ ءِ عزت ءِ سرا وتی پلاننگ کتا۔ ما سلام پیش کئیں ہما قلم برداریں مردمانا مرچی۔ مرچی ما سلام پیش کئیں ہما واجکارانا کہ ای جوانانا کوپگ داتگ۔ مروچی بلیدہ ءِ وڑیں جاگہے ءَ ہی فیصلہ کتگ کہ ما اے وڑیں ناسورا بلکہ وتی علاقہ آنا، ما وتی پوریں بلوچستان ءِ توکا ای خاتمہ کنیں۔ بلے واجہان، مارا بے ہما چیزاں گندگا ہاں، بازیں مدتی بوتگ، بازیں چست و ایری بوتگ، بلے منی گپ بوتگ گوں ہما سرکماشن کہ منی ملاقات بوتگ گوں آہاں، منی اولی گپ بوتگ کہ چیزاں برقرار دارگ مستریں کار ہما انت۔ ہر کس یک چیزے شروعات کنگا جذباتی بی، آئی ذہن ءِ توکا یک انچیں پلانے کیت۔ کہ ادا صبر و تحمل برداشت، وت پلاننگ، وتی تو دیما روان بہ بے۔ البت داد کرزاں ہما سوچ، داد کرزنت ہما فکر، داد کرزنت ہما خیال کہ آہاں وتی قیمتی وقتا چی وقت کشتگ، وتی ذاتی مصروفیت ءَ را یک سیڑے ءَ کتگ، مرچی ہما لوگ کہ سچگا بوتگ انت، ہودا تک، ہمے حدا تک من تو سر بوگا بوتگ انت، ہمے نشئی ءَ بلکہ ایون تک وتی مات ءِ پشک برتا و جاگہ بہا کتگ، اے منی وتی غیرت ءِ سودا بوتگ۔ من سلام پیش کن پدا ما جوانانا کہ مرچی آ مارتگ، مرچی منی وتی لوگ بلوچ ءِ کشگ ءِ اے یک پلاننگے بوتگ، کجا رنگا کشے، تپنگ ءِ سرا کشے یا کہ کیمیکل و پوڈر ءِ سرا بکشے۔ من تو انچو پسماندہ بھی نہیں۔ صحابی برادری ادا نشتگاں، آ مختلف علاقانی کوریج کتگاں۔ اگر ٹیلنٹ ءِ گپا بجنے گڑا بلیدہ سر فہرست بوتا و انشاءاللہ سر فہرست بیت۔ اے جوان تنگا چو نہ کپتگاں۔ اے جوان تنگا چو با حوصلہ نیاں۔ آنی توکا ہمت استی، آنی توکا جرات استی۔ بلے البت گوشن کہ شوان وتی راہ رو، بلے واجہ جیو خانا، جیو جانا لوٹی رمگ۔ من مرچی ہمے واجکار، ہما کماش کہ نشتگاں منی وتی نسل ءِ تباہ کنگ ءِ سودائی ءَ کنگاں، بلڈنگاں ءَ بلڈنگے پر کنگاں۔ آ باز ریلیکسی، آ باز آسودگی کہ واجہ دکانداری ٹھیک ٹھاک چلگا انت۔ و ہی گپ ہوں ما اشکتا کہ بلیدہ ءِ توکا واجہ نشہ شاٹ کنگ بوتا، ای ریٹ بڑی۔ نا واجہ تئی خیال غلط ہے۔ ای جواناں ریٹ ءِ برگا لانک نہ بستگ۔ ای جواناں وتی حق ءِ پہریزگا، وتی سوسائٹی ءِ، وتی سماج ءِ پہریزگ ءِ واسطہ لانک بستگ۔ چونکہ ون ایجنڈا ءِ سرا ای سسٹم چلگا ایں، چونکہ ون ایجنڈا ءِ سرا ای کاروان روگا ایں، ما امید داری چمی سوسائٹی ءَ، چمی جواناں، چمی سوشل موبلائزراں کہ شما تہنا منشیات ءِ خاتمہ ءِ واسطہ وتی لانکاں نہ بندے، شما وتی علاقہ ءِ اسپتالاں ہوں آباد کنیت، شما وتی علاقہ ءِ اسکولاں ہوں آباد کنیت، شما وتی علاقہ ءِ روڈ و بجلی و درساں آباد کنیت۔ وھدے کہ تو طاقتور بہ بے، وھدے کہ تو یونٹی بہ بڑی، وھدے کہ تو یک جاگہ بہ بے، عوامی طاقت ءَ را ہچ وڑی، عوامی سیلاب ءَ را ہچ وڑیں بنداش کت نہ کن۔ من تو مرچی ہمت کتگ، بلے من تو وھدے وتی گامگیج زرتگ، کامیابی اللہ داں، پشتا کنزگی نہ ایں۔ و ہمے وڑا من جوانان گوشی، اسپیشلی اے فورم ءِ توکا، اے 1.5 ماہ ءِ توکا، آ توکا سرکماشانی حوصلہ گون بوتگاں، بلے من جوانان داد دیں کہ آ جنگلاں مختلفیں جاگہاں دمبا کپتگ انت وتی براتانی نزارگ ءِ واسطہ۔ منی تئی قوم، منی وتی برات انچو نالائق نہ ایں، نالائق کنگ بوتگ۔ پرچا کہ منا مرچی اے گپا من گوشی، چار پنچ مردم ہما کہ نشئی بوتگاں، مناسب نہ میں اسٹیج سرا اے گپا بگی، بلکہ من تو لیٹرین صاف کنگ ہمے جواناں پرماتا۔ ہمیشانی توکا یک جوانی یا بلوچی زہرگ چست بوتگ، آئی وتارا وت قرنطینہ کتا، آئی نام اسد دے کوشک جوانی۔ آئی وتارا علاج وت کتگ، بلکہ آرا کسا 100 کلدار نہ داتگ، آئی مات یک جنوزامی۔ گوشگ ءِ مانا ایشی، ہمے وڑا وتی کاروان ءَ داران بکنیت، ہمے وڑا وتی کاروان ءَ دیما بران کنیت۔ ما مرچی اے گپا فخر ءِ گوما گوشاں کہ مرچی پنجگور ءَ بلیدہ ءَ دیتا ای اسٹینڈ زرتگ، مرچی ہوشاب ءَ بلیدہ ءَ دیستگ ای اسٹینڈ زرتگ، مرچی مند ءُ تمپ ءَ بلیدہ ءَ دیستگ ای اسٹینڈ زرتگ۔ اے کریڈٹ درستیں جوانان ءَ بلیدہ ءِ غیوریں عوام ءَ را رسیت۔ چمی بلڈنگ ءَ من مراد صاحب یک شعرے یاد ات۔ گوشیت، تو وتا لیکہ چاکر ءِ پشپد، تو وتا لیکہ چاکر ءِ پشپد، بلے کاردارانی وجہ کاردارے تو۔ تو یک کاردارے، یک غلامی کنگا ئے۔ اے بلیدہ ءِ جوانانا، اے بلیدہ ءِ کماشانا، اے بلیدہ ءِ میتگ ءِ مردمانا، اے بلیدہ ءِ زندہ ضمیری مردمانا بالکل اے فیصلہ کتگ، اے عہد کتگ۔ واجہ مارا اے وڑیں ڈیولپمنٹ نہ لوٹی، واجہ مارا اے وڑیں ترقی نہ لوٹی، واجہ مارا اے وڑیں ہوں ہاسپٹل نہ لوٹی کہ ما آئی ءَ چہ نشئی آباد بکنیں۔ مرچی من داد دئیں ہمے سرپرستان ءَ کہ آنی ہمراہی ءَ گوں آ مختلفیں علاقاں گشتگ۔ مرچی یک اسپتالے میناز ءِ توکا آلریڈی ہستیں، آرا ریہیبلیٹ کتگ، آئی ءِ واسطہ درمان ءُ دارو، آئی ءِ واسطہ مختلفیں ضرورت کہ بوتگاں، اے مدت ءَ، 1.5 ماہ ءِ مدت ءَ آہاں ماشاءاللہ سکیں بلائیں کامیابی اچیو کتگ۔ من سلام پیش کنی، کریڈٹ آنی واسطہ یک بلائیں کریڈٹ، پرچہ مئے درستانی وشنامی ءَ۔ ہمے ہبرا ما گوشاں پرچہ کہ ہر چیزا را یک پشدری بیت، یک بندی بی، آئی پشتا دگہ سیفٹی والے لازم بیت۔ نوں گوشگ ءِ مانا ایش ہمے گپ بوتگ انت، نشئی ہمے ہبر کتگ، علاقہ انت تو ہمے ما تو گورا ہبر کتگ کہ واجہ مئے چک نشہ حالت ءَ گڑا کنیت، مریت، وتارا پنکھا ءَ بندی، وتارا درنچی، علاج ءِ واسطہ مئے کرا زر و کلدار نی، جڑتگ ہمے کمیٹی ءَ، جڑتگ ہمے کاروان ءَ، آئی واسطہ مرچی اسٹیپ کتگ۔ اے یک پریکٹیکلی مثال۔ ما ایشرا انچو کہ شروع ءَ گوں چیزانی برقرار دارگ مستریں عمل ایں، اے یک پریکٹیکلی عمل ایں۔ نوں اے مئے گوں شمئے درستانی سرا ایں۔ اے تھنا حاجی برکت، واجہ فتح محمد بلیدئی، ظہور بلیدئی، ظہور احمد ءِ ذمہ داری نہ ایں۔ اے مئے گوں شمئے درستانی ذمہ داری ایں۔ اے منی وتی حلقہ ایں۔ آ چاہے مہناز بی، چاہے کوشک بی، چاہے بٹائی بی، ہر جاگہ بی۔ آ کامیابی کہ مارا شمارا رستگ، ایشی ءَ مزید دیما پالش کننے، ہمے پروگرام ءَ دیمترا ہوں برنے۔ بلے جواناں من گوشی شما قلم برداریں مردم سک طاقتور ایں۔ قلم ءِ طاقت سک مزن ایں۔ آ طاقت کہ قلم ءِ گیں آ ہچ ءِ نہ ایں۔ ما امیت داریں ہمے وڑا وتی قلم ءَ کارمرز کنت تو وتی میتگ ءَ چہ سلکاری ءَ بچائینت۔ ہمے وڑا وتی قلم ءَ کارمرز کنت تو وتی ننگ و ناموس ءَ بچائینت۔ پرچہ منی وتی سودا ءِ واسطہ بلائیں بلائیں بیٹھک لگی۔ منی وتی جوانانی سوچگ ءِ واسطہ بلائیں دیوان لگی۔ بلے اودا چی رسی؟ چد کلدار رسی، گاڑی نوک بی، بنگلہ را بنگلہ پر بی، دگہ چی بی؟ بہتر ہمیش ایں قلم ءَ کارمرز کنے، وتی حق ءَ بگرے۔ شمئے حق ایں، ہرچی شمئے حق ایں، ہرچی کہ تحفظ ایں شمئے حق ایں، کجام بھی سیکٹر ءَ چاہے بہ بیتے۔ ظہور صاحب ءَ شروع ءَ گوشتگ 5 منٹ، چوناہا مارا دراصل کہ اسٹیج رساں گڑا ما کہ چارج بنت گوشی سک باز بگوش، چونکہ کماشیں مردم نشتگاں، آ باز گوشیں، ما چاہاں سکیں، ما الم چاہاں چہ در بریں، بلے پدا منی اپیل ایں گوں درستیں واجکاراں، سپید پوشاں، کماشاں، نوجواناں، قلم برداریں مردماں، درستاں گوں دست بندی ایں کہ اے کار کہ شما شروع کتگ، اے مئے گوں شمئے واسطہ یک کامیابی ءِ پلر ایں، ما شما کئے بن پدا انشاءاللہ مضبوط کنن۔ اے گپا من شما یقیناً گوشیں کہ آئی سیمنٹ مضبوط بی، آئی سریا مضبوط بی، آ اوراں نریچی۔ منت وار۔ دوستو، بلیدہ زامران ءِ کساس درائیں ہند و علاقاں چہ کہ سینگ پرات تر انت۔ مر فخر محسوس بو کہ مروچی ہما روچے کہ کساس انچو کہ کامریڈ ظریف صاحب ءَ گوشت کہ تانکہ ما چم پچ کتگ انت، ما بلیدہ اے رنگی مچی نہ دیستگ کہ آئی ءِ توکا بلیدہ زامران ءِ ہر ہند و دمگ، ہر طبقہ ءِ فکر، ہر سیاسی پارٹی ءِ مردم، ہر سماجی تنظیم ءِ مردم آ مچی ءِ توکا ہوار بہ بنت انت۔ تو مروچی بلیدہ زامران ءِ ہمے یکجائی اے وت یک نیکیں پالے کہ ما بود کتگ اور نوں ما گار نہ باں۔ ما ہرچی بہ باں، مارا کس اے شگان ءَ جت کت نہ کن کہ ما مرتگیں مھلوکے بوتگیں، مرتگیں راجے بوتگیں۔ زندگیں راج دنیا ءِ توکا ہما راجاں گوشگ بی کہ آیانی تہا اجتماعیت ءِ احساس بہ بی۔ اجتماعیت ہما احساس ایں کہ اے راجاں زندگی بخشیت۔ اور ہمے احساس ایں کہ اے احساس ءِ وجہ چہ یک چاگردے ءِ مھلوک ءَ را، یک میتگے ءِ مھلوک ءَ را، یک قومے ءِ فردانا ہر مسئلہ کہ بگی، علاقائی سطح بگی، قومی سطح بگی، چاگردی سطح منشیات ءِ بہا کنگ، براس منی اے کارے نہ، اے دندائے نہ، اے تباہی اے۔ تا کدینا مخلوق چم مچ کن تئی تو وتی تباہی ءَ تو نسل ءَ تباہ بکنے۔ ابداً بوت نہ کن۔ روچے کہ مرچی ترا ریکویسٹ کنگا، دزبندی کنگا، واہ واہ کنگا کہ مکن، براس مکن، دگہ کارے شروع بکن۔ اگن تو سرپد نہ بوتے، روچ کیت یا روچی تی زنچکا کناں یا کہ گلی پہ گلی ترا تاچیناں، چو کورے کچک ءَ ترا سنگ جناں، باندا روچ ءَ بڑ گلہ مکن۔ چو ٹائم ءَ نزوراں، منت وار، منت وار۔ سک مریں راجانی ہمک دہل انت، سک مریں گوں وتی زانتا چہ بنا ولش گوتکگ انت۔ او نوں ما ہر وہدا مشکلیں وہداں وتی اتحاد، وتی یک جاگہے پیش داشتہ، انچو کہ مرچی موجود ایں۔ اے علاقہ ءِ مردماں ہر وہدا کہ مارتا مشکلاں گتا، آہاں وتی درسیں اختلافات، درسیں بغض و کینگ یک کرا کتگاں و یک مشت و یکجا بوتگاں۔ و مرچی مچی کہ آ منشیات ءِ خلاف ءَ ادا موجود ایں، ایشی ءِ اگاں کریڈٹ ءَ یک مردمے ءَ را بدیے مناسب نہ ایں، بلے چونکہ مئے وانندہیں ورناہاں ایشی ءِ سرا شپ روچ کار کتا و آہانی جہد گوں آہانی کمیٹی ءَ، آہانی کمیٹی ءِ سربراہ ءَ قابل توسیپ ایں۔ حق ہمیش ایں کہ ما اے ورناہانی پشتا ہرچ رنگا بوشتیں، ہرچ رنگا گوں آہاں ہمراہداری بکنیں۔ گپ ما درست شریں کنیں، بلے درست چہ شرتریں چیز نیت و عمل ایں۔ عملی صورتا ما بایدیں در بئے، پرچہ اے انچو کسانیں مشکلے نہ ایں، انچو کسانیں ہبرے نہ ایں کہ ما و شما جلدی ایشی ءَ را خلاص کنیں۔ ایشی روتگ باز جہلاں۔ تو ایشی واسطہ مارا صبر، تحمل، برداشت درست لوٹنت ایں۔ من باز ہبر نہ کناں، گپ سنگتاں جتگاں۔ ظہور صاحب وت دیمترا گپ جاں واجہ شیخ غلام قادر صاحب بیارون ءِ چکے گپاں گوش دارن۔ وانندہ مردمانی یک گروپے کہ آہاں اسکول پچ کتگاں و آہانی ای عمل ترا گپ جنت واجہ فتح محمد بلیدئی بیارون ءِ اے گپاں گوش دارن ءِ۔ بلے انگا ہما تاریکی و جہالت ءِ دور ءِ بازیں داگ و پولنگ است و موجود انت کہ آہاں وتی جڑ و روتگ ہما جہالت ءِ دور ءَ مضبوط و محکم کتگ انت۔ مرچی جرگہ ءِ توکا موجودیں تمامیں واجہ و متبر کہ پورے علاقہ بلیدہ زامران ءِ نمائندگی ءَ کنگ ءَ انت، رب پاک ءَ وشیں موقع داتگ انت کہ اے داگ و پولنگ ءَ ساپ و بلگار بکن انت۔ راجے کہ بلوٹی کہ ما وتی پاداں بوشتیں، دیمروئی کتگیں قوماں گوں ہم کوپگ بہ بیں و ہمگام بہ بیں، گڑا آ چطور شت کنت کہ منشیات راج ءِ سرین ءَ پروشیت و معذور کنت؟ ہما چاگرد ءَ کہ وتی نسل ءِ تباہ کنوکاں میر و متبر و واجہ لیکتہ، آ چاگرد ناپنسک جوڑ بوتگ انت۔ منشیات چاگرد ءَ کور کنت، آرا رژنائی ءَ چہ زبہر کنت، تہاروکی ءِ آماچ کنت۔ اگاں چاگرد ءِ رہشون کہ منشیات ءَ برداشت کت کن انت، گڑا پہ آ رہشونی ءِ جند ءَ قابل قبول نہ انت۔ ڈرگس مردم ءِ فکر ءَ ہلاس کنت، اے ہما زہر انت کہ مردم ءِ زندگی ءِ ایمبیشن ءَ پچ گیت، انسان ءَ برڈن اور لائف لیس جوڑ کنت۔ A society which can widely consume drugs becomes a garbage. You can't keep dancing with devils and ask why you are still in the hell. ہمے وڑا اگاں ما بحیثیت چاگرد تہنا مسئلہ ءِ سرا نندگ و جیڑگ ءَ ابید دگہ ہچ مہ کنیں، گڑا پرابلمز گیش بوان بنت۔ بلے اگاں ما آنسر اینڈ سالوشنانی بابت ءَ سیریس و عملی کار بکنیں، گڑا چینج الما کیت۔ We should work only self-realization and become a change by ourselves. من سرپد باں کہ اے سلکاری ءِ سرا ہاموشی دیمترا چوکہ کہتے ہیں واجہ اسلم بلیدئی ءِ گپ و تران من وتی گپاں چہ سنگت ءِ شعرے ءَ چہ اختتام کناں۔ آؤ بادل بنیں اور برس جائیں اس جلتی راکھ پر، کہ جس سے ہماری نسلیں دھواں بن کر اڑتی جا رہی ہیں۔ یہیں سے سرسبز کونپلیں پھوٹیں گی، زندگی پھر سے شاداب ہوگی، مجھے یقین ہے۔ آؤ شعور کی شمعیں جلائیں، تیرگی بجھائیں، روشنی کی سمت جائیں۔ آؤ امید بنیں۔ شمئے درستانی منتوار واجہ۔ گار باں، بیگواہ باں، طوفان باں، بلے سید۔ اے شگانا جت مکنت کسے کہ پشتا کنزتگ۔ نوں یقیناً اے بیماری ءِ علاج ءِ واستہ ہر وہدا کہ بلوچ جنجالا پستا، بلوچ مانگیشتا، وتی سماجی معاملہاں، وتی قبائلی معاملہاں، وتی دگہ اڑ و جنجالاں، گڑا ہما علاقہ ءِ، ہما قوم ءِ زانتکاریں مردماں، شعور داروکیں مردماں، ہما اڑ و جنجالانا گیش و گیوار کنگ ءِ خاطرا جرگہ لوٹائینتا، صلاح و مشورہ کتا و ہما جنجالانا و ہما مسئلہانا حلی ءِ نیمگا برتا۔ اے نوکیں چیزے نہ اے، اے مئے تاریخ ءِ حصہ اے، تو 3000 سالا گون اے۔ ہمے وڑا مرچی کہ ما شما اے ہند ءِ مردم، بلیدہ ءِ مردم، زابران ءِ مردم، مکران ءِ مردم، بلوچستان ءِ مردم کہ اے عذاب ءِ تہا کپتگیں و ہمیشی ءِ نتیجہ ءَ مرچی کہ است ما پدا بلا تفریق سیاست، بلا تفریق مذہب و فرقہ، ما شما ادا کل یک جاگہ بوتگیں و وتی کہ است سرانا جوڑینتا و ہمے وبا ءِ خلافا یک حکمت عملی جوڑ کتا۔ واجہاں، اے چو انچو کہ ما اگاں خوش فہمی ءِ تہا بہ بیں کہ اے معاملات، اے جنجال، اے وبا، اے زہر انچو پہ آسانی ءَ مئے گردن ءَ چٹیت، چو نہ ایں۔ ایشی اے کہ است باز ڈیپ روٹڈ ایں۔ مئے سماج ءِ تہا، مئے سوسائٹی ءِ تہا، مئے مہلوک ءِ تہا۔ اے ہوں وسرا نیتکو مئے گٹا پٹ نہ بوتا۔ اے یک پلاننگ ءِ تحت آرگ بوتا۔ انچو کہ زانتکار گوشن، اگاں قومے تباہ کنگی ایں، اگاں قومے کوٹینگی ایں، گڑا آرا کہ است ہمے منشیات ءِ لعنت ءِ توکا آئی نوجوانانا، آئی آؤکیں نسل ءَ را ہمے منشیات ءِ لعنت ءِ توکا کہ است ملوث کنگی ایں۔ ما سرپد بی کہ اے مسئلہ کہ است چو سادہ نہ اں، اشانی پشتا کہ است بلائیں دماغاں، بلے انچو کہ چہ من و پیش واجہاں گوشتگ اے اسٹیج ءِ سرا کہ طاقت قوم ایں، طاقت عوام ایں، طاقت یکجہتی ایں۔ بلے انچو کہ گوں خلوص ءَ بہ بی، ابتدا ہر کس کہ است چہ وتا بکن، چہ وتی لوگا بکن، وتی کہ است خاندانا بکن، گڑا معاملات کہ است بہتری ءِ نیمگا رواں، گڑا ریزلٹ کہ است قومارا رسی، گڑا ریزلٹ کہ است مہلوکارا رسی۔ ہر کس من بہ بی یا سماج ءِ کہ است کجام شخص بہ بی یا معاشرہ ءِ کہ است کجام مکتبہ فکر بہ بی، تنا وتی آ تبدیلی آورت نہ کن تاکہ آ وتی جند ءِ تہا تبدیلی میاری۔ او اے ذمہ داری چدا نہ کٹی کہ ما میتگانی تہا کمیٹی داشتہ، سینٹر کوآرڈینیشن کمیٹی داشتہ، آئی یک سربراہی داشتہ۔ او ادا ایشیا چہ ما اے مرحلہ چہ رند ما بریو ٹیما نہ ایں۔ اے ہر کس اے دیوان ءِ توکا نندوکیں مردم، اے بلوچ ءِ کہ است مزنیں جرگہ ءِ توکا نندوکیں مردم، ہر کس کہ است حاجی برکت جوڑ بہ بی، ہر کس فتح محمد جوڑ بہ بی، ہر کس ظہور احمد جوڑ بہ بی، گڑا کہ است شاید کہ است چیزانی تہا بہتری بے۔ و خصوصاً مئے ورنا، مئے نوجوان کہ آئی قوم ءِ مستقبل انت، آ علاقہ ءِ عاقبت انت۔ آہانی لیڈنگ رول انت۔ آ کستے تحریک ءِ سرتاج انت، آ اے تحریک ءِ پاگ ءِ مل انت۔ ہماہاں کستے مضبوط کنیت، ہماہانی پشت ءَ گون ببیت، ہماہاں کستے شریں سوج و نصیحت بکنیت، گڑا کامیابی مئے شمئے نصیب ءَ بی۔ و اے گپ اے نہ انت کستے دا چار مردم کستے پوڑی ءِ کیسگا کن یا کاپری چیرا نندی بہائے کن، اے وڑ نہ انت۔ انچو کہ ما ساری ءَ گو بلائیں پلاننگ گونا، بلائیں سازش گونا۔ دیمترا مرچی کہ مہلوک یک جاگہ بوتا، مہلوک ءَ جہ جتا، مہلوک اشی خلاف ءَ شتا، مہلوک ءَ حدے تک کامیابی حاصل کتا۔ ہما مہلوک دشمنیں قوت، عوام، عوام دشمنیں قوت، ہما انسان دشمنیں قوت، آ خاموشی ءَ نہ نندی، آ وتی پندلاں سازی۔ بلے خدا نخواستہ چو مبیت کہ یکے جاگہ ءَ مان گیشیت، اے دگہ ما دگہ کستے چادر ءَ بڈا کنیں برویں۔ عہد کنیت، زبان کنیت، وتی بلوچی ءِ سرا زبان کنیت، وتی مذہب ءِ سرا زبان کنیت۔ اے تحریک ءِ ہرچ مردمے ءَ را چہ کجام نیمگ ءَ نقصانے رسیت، آ نقصان آئی نہ انت، آ نقصان مئے شمئے درسانی بہ بی۔ ما شما انچو پاد آئیں کہ آ نقصان بزاں انچو کہ یکے لوگ ءِ تہا نقصانے بہ بیت، انچو کہ یکے فیملی ءِ تہا نقصانے بہ بیت، آ چون بکی ءَ چست بیت۔ ہمے وڑا ما شما وتارا گوں اے تحریک ءَ، گوں اے جنز ءَ انچو وابستہ بکنیں کہ اشانی ہرچ جنجال مئے بہ بیت، اشانی ہرچ مصیبت ءِ دیما ما کستے چو کوہ ءَ مک بہ بیں۔ گڑا اللہ تعالی کستے مارا شمارا کامیابی نصیب کنت۔ اے سرزمین ءِ تہا، اے انسانانی تہا دو کردار انسان ہستن۔ یکے ہما انت کہ سماج ءِ بہتری ءِ واستہ کوشش کنن، انسانانی فلاح ءِ واستہ کوشش کنن، انسانی سربلندی ءِ واستہ کوشش کنن، سماجی برابری ءِ واستہ کوشش کنن، فساد و سلکاریاں دارگ ءِ واستہ کوشش کنن۔ اے کردار انسان اگاں وتی مقصد ءَ کامیاب بنت، آناں سکون رسی، اللہ تعالی آناں سکون داں۔ بلے ہمے سماج ءِ تہا انچیں کرداریں انسان موجود انت کہ آ پہ انسان ءَ ہرابی کنت، سلکاری کنت، منشیات فروشی کنت، فساد پھیلائینیت، سماج ءَ درہم برہم کنگ لوٹیت۔ و آرا گوشے شیطانی کریکٹر انسان۔ آئی کریکٹر کستے شیطان ئیگے، آ شیطان ءِ ہمراہی۔ و شیطانی کریکٹر ءَ را آ کستے انسانی کریکٹر مردم، ہما کہ آئی توکا انسانیت است، ہما کہ فلاح انسانیت ءِ کستے گپا جان، فلاح انسانیت ءِ عمل ءَ گون بیت، ہما انسان کستے شیطانی کردار ءَ را داشت کت کن۔ مارا شمارا کلانا بشری کمزوری ءَ چہ کس پاک نہ ایں۔ ہرچ انسان ءِ توکا کستے بشری کمزوری است۔ ہما انسان کہ آنی تہا بشری کمزوری نہ بوتا، آنا پیغمبری ءِ درجہ رستا۔ ما شما درا کستے انسان ایں، مئے شمئے توکا کمزوری و نزوری استاں۔ بلے شرتریں انسان ہما انت کہ آئی ءِ کستے خوبی چہ آئی ءِ کمزوری ءَ کستے گیشتر بہ باں۔ اے فصل، اے گلہ، اے برنج، انو توم ریتکا، اشرا دیما سکن و کد لوٹی، محنت لوٹی، رونگ لوٹی، موشگ لوٹی، اے نوں روتی امبارا سر بی، پدا کستے تو اے ترشے ورے۔ انو ما کستے ہم کشگ ءِ مرحلہ ءَ۔ بلے مئے شمئے ای یکجہتی، ای اتحاد، ای مچی، ایشی اللہ تعالی قائم و دائم بکن۔ ما مخلص ببیں، ما وتی ون پوائنٹ ایجنڈا، دگہ ایجنڈا ہچ نہیں، ون پوائنٹ ایجنڈا ایں۔ منشیات، منشیات ءِ دارگ، منشیات ءِ لعنت ءَ چی وتی سماج ءَ را پاک کنگ، وتارا کست مثال پیش کنگ۔ مکران ءِ ایدگہ کنڈاں مردم مئے مثال ءَ بدیاں۔ مردم کستے ہمے مئے وڑیں عملانی پشتا برواں۔ مردم کستے وتی علاقہانا ہمے مئے شمئے مثال ءَ بدیت، وتی علاقہ توکا اے سلکاری ءَ بداراں۔ و عہد کنیت، پیمان کنیت کہ حاجی برکت ایوکا گوں کمیٹی ءَ نئیں، حاجی برکت گوں ایوکا سنگتاں نئیں۔ ای نوجوان ایوک نہاں، ما شما درسیں علاقہ ای پشتیں، گڑا انشاءاللہ سوبمندی مئے شمئے کستے نصیبا بی۔ اللہ تعالی کستے حرکت ءِ تہا اللہ تعالی کستے برکت مان کتا، بلے ہما حرکت کہ آئی توکا خلوص مان بہ بی، آئی توکا اخلاص مان بہ بی، آئی توکا کستے جذبہ مان بہ بی، لفظیاں چی درائیں، وشیں کستے تقریر و اسٹیجاں چی درائیں، عملی زندگی ءَ وتی کستے مردمانی ہمراہ بہ بیں، وتی نوجوانانی ہمراہ بہ بیں۔ نوجوان مئے سرانی تاج آں، مئے راج ءِ مستقبل آں۔ آہاں کستے اے وڑا ہچ صورت ءَ یلہ دیگ نہ بی۔ ما شما آہانی پشتا گون بہ بیں، مئے شمئے شور و صلاح گون بہ باں۔ ما کستے وتی جوڑے سواس بدریں گوں۔ گڑا چیز بہتر باں۔ پیریں بلوچاں گوشتا، چکاں بوانین ئے، چمش پچ باں۔ چم و پچاں، مئے درسانی گنداں، دیوارا، چیزاں، استارا، درچکاں۔ بلے چم ہما وہدا پچ بی، بلوچ ءِ مقصد ہمے بوتا، چم ہما وہدا پچ انت کہ ہما چمبر شعور پشتا، ہما چمبر فکر پشتا، آ قومی فکرے، آ تئی سماجی فکرے، آ تئی کستے علاقہ بہتری فکرے، تئی راج بہتری فکرے۔ یک بری پدا شما کلانی دل ءِ جہلانکیاں منت ءَ گریں کہ شما مارا چار گپ جنگ ءِ موقع دات۔ گوں ہمے عہد و پیمان ءَ کہ گون بہ بے، جوانانی پشتا گون بہ بے، کمیٹی ءِ پشتا گون بہ بے۔ و منشیات فروشانا اے گوشگ لوٹینو، دنیا ہر کس زہر ءِ بہا کنگ نہیں۔ ہپت ارب انسان اللہ تعالی کستے آنا روزی دا۔ اربان کربان پرند و چرند آنا روزی دا۔ شمارا ہوں دا۔ شما ای سماج ہمراہ بہ بے۔ شما ای مچی ہمراہ بہ بے۔ شما 40 و 50 مردم ایچو طاقتور نئے۔ و شمارا ما گر و دارو کت کنے، و کنے شمارا انشاءاللہ۔ و کہ شما گر و دار بی، بلے شما سماج دیما رسوا بے۔ ہر کسی گندی پنچ دہ، تئی سر با۔ پتا پنچ داں، چکا داں، نماسگا داں، یہ ما کلے کستے۔ یہ ما رسوا نماسگے، یہ ما رسوا چکے۔ و اے گپا گوشگ لوٹاں کہ اگاں شما وتی دندا یلہ نہ دا، شمارا سماجی بائیکاٹ ما کنیں، شمئے قبرانا جنوک نہ بی۔ بلیدہ زامران علاقہ گورکوش، شمئے وڑی پلیتانی قبرا ہم نہ جاں۔ آنگو شمئے لاشا چو کچکی وڑا گرم پادا جنگلی دور دیاں۔ دستے روبائی وا، پادی ٹولگی وا، رسوا بے، تئی آؤکیں نسل رسوا بی۔ مہربانی کا، آ مرحلہ وترا سر مکن، خلق خدا ءِ کستے آواز ءَ گوشدار، مہلوک ءِ آواز ءَ گوشدار۔ یک بری وجہ پدا شمئے کلانی منتوار۔ دیمترا واجہ حاجی برکت صاحب کہ گپ ءُ تران کن، بیا رونے گپ سلام پیش کناں کہ آ ہم بلیدہ ءِ اے علاقہ ءِ ادے مخلوق ءِ وتی آؤکیں نسل ءِ بربادی ءِ احساس کت اور موت ءِ سوداگرانی خلافا، انسانیت ءِ قاتلانی خلافا اے وڑیں جہدے ءِ گامگیج زرت۔ اور سلام ہما مات و پتاں، ہما پیرنٹساں کہ آہاں اے رنگیں نوجوان تربیت کت۔ اور من شکر گزاروں پروردگارے کہ آئی اے پیمیں نوجوان، اے پیمیں باصلاحیتیں نوجوان، اے پیمیں زانتکاریں نودربر، اے پیمیں باشعوریں ورنا مئے صفانی توکا، مئے لوگانی توکا، مئے علاقہانی توکا پیدا کت۔ اے باعث فخر مئے واسطہ، باعث افتخار پہ مئے واسطہ، اور ما اشانا وتی قومے، وتی راجے وش بہتی زانیں۔ پرچہ کہ ما انچو اشکتگ کہ ہما قوم کہ آئی نوجوان زانتکار بہ بی، آئی نوجوان وتی بد و نیکا بزانت، آئی نوجوان باشعور بہ بی، آئی نوجوان قابل بہ بی، آ قوم ہچبر گار نہ بی۔ تو شرفمندیں واجہان، انچو کہ شمارا معلوم ہے کہ چیزے وہدا پیش بلیدہ ہمے نوجوانان، ہمے ورناہاں اے علاقہ بزگی مارت، اے علاقہ پریشانی احساس کت، آہانی توکا ہمے شعور و فکر استت، آہاں یک جہدے بنیاد ایر کت، آہاں منشیات پیمیں ناسوریں، آہاں زہر قاتلانی خلافا یک جد و جہدی آغاز کو۔ تو ای جد و جہد بنیاد الندور نوجواناں ایر کتگا۔ پدا آئی ءَ چہ بعد میناز نوجوان وقتی کہ ایشی توکا سرگرم بوتاں، گڑا آئی ءَ چہ رند اے انچو پہ تچگ یا پہ جذباتی اندازے ءَ شروع کنگ نہ بوتا۔ ایشی سرا تقریباً کم و بیش 15 20 روچ تک ہوم ورک آئی بنائینگ بوتگ۔ علاقہ ءِ تمامیں پیر و کماش، تمامیں معتبرین، تمامیں مردم، تمامیں علاقہ ءِ مخلوق ءَ را مشورہ کنگ بوتا، رائے گرگ بوتا کہ اینکسیں کوہنیں وبائے، اے 30 و 40 سالی یک وبائے مئے شمئے علاقہانی توکا کپتگ، آیا ما ہمے پیما وتی دستا دستے سرا ایر بکنیں، بچاریں، یا ایشی واسطہ یک تحریکی، یک موومنٹے آغاز بکنیں؟ بلے اے موومنٹ ءَ را مرچی ما اے رنگا کامیاب گوشیں۔ چیزے وہدا چہ پیش یک ویڈیو بلیدہ ءِ سوشل، تو اے وائرل بوتگیں ویڈیو ءَ را بلوچستان ءِ ہر دمگاں، ہر ہنداں کہ مئے سلام علیکیں مردمے بوتگ ات، آئی ءِ جواب مارا جست کنگ بوت کہ واجہ بلیدہ ءَ زاناں زندگیں مردم نے کہ اے وڑا مخلوق بدحال انت۔ بلے مرچی بلیدہ ءِ نوجواناں اے چیز ثابت کتگ۔ ہما واجہ و ہما مئے سنگت و ہما مئے پجاروکاں آ روچی کہ مارا اے میسج داتگ، اے شگان جتگ و اے جست کتگ، مرچی ہما واجہ، مرچی ہما سنگت، مرچی ہما واجکار مارا میسج داں اور بلیدہ ءِ نوجواناں سلوٹ پیش کن کہ آہاں اے پیمیں جد و جہدی آغاز کتگ۔ ایشرا ما پہ بلیدہ ءِ واسطہ، بلیدہ ءِ مخلوق ءِ واسطہ کہ اے پونزارہ نوجواناں ادے مخلوق ءَ دیما داتگ، اے یک سکیں بزریں زبردستیں پیش رفتے سمجھن و زانیں۔ ہر وقت سوسائٹیانی توکا، علاقہانی توکا ضرور مسئلہ مسائل باں، نزوریں مردم بی، کماشیں مردم بی، سستریں مردم بی، زانتکاریں مردم بی، باشعوریں مردم بی، بلے اے وڑیں وبا کہ علاقہانی توکا ہاں یا اے وڑیں مسئلہ مسائل کہ کاہاں، گڑا علاقہ ءِ ہما سمجھداریں مردمانی، ہما زانتکاریں مردمانی اے فرض بنی کہ آ ایشانی دیما دارگ ءِ واسطہ وتی رول ءَ ضرور پلے بکناں۔ ما ہمے سرپد بیں کہ اگاں آ مردم ءِ دست رسی، آ چیزے کت کنت و نہ کن، گڑا واجہ خدا ءِ لٹے بے تواریں۔ منی تجربہ اے چیزا گوشی کہ درستاں چہ پیش، درستاں چہ زیاتر ہما مردم ایشی توکا متاثر بی کہ چیزے کت کنت و نہ کن۔ مرچی بلیدہ ءِ نوجواناں اے چیز ثابت کتگ کہ بلیدہ اور بلیدہ و زامران ہر وقت وتی مشترکہ مفاد خاطر یک جاگہ بوتگ۔ اگر من تو 20 30 سال پیش بچارے تو بلیدہ ہر وقت تاریخ رقم کتگ۔ ہمے رنگا مرچی بلیدہ اے ناسور خلافا، اے موت سوداگرانی خلافا، اے انسانیت قاتلانی خلافا سجیں ٹوٹلیں بلیدہ، ٹوٹلیں زامران یک پیجا بوتا۔ مرچی تمامیں مکتبہ فکر مردم، مرچی تمامیں سیاسی پارٹیانی ورکر، مرچی تمامیں اسٹوڈنٹ، تمامیں زمیندار، تمامیں دکاندار، تمامیں مکتبہ فکر مردم، شوانگا چی بغیر ڈاکٹرا تک درا ہچ کس پشت نہ کپتا۔ اے تحریک توکا تمامیں مردم، تمامیں علاقہ مخلوق موومنٹ حصہ بنتا۔ اے ہما نوجوانانی جہد برکت ایں کہ چار مردم چی شروع بوتا، مرچی ہزارانی حساب اشتا۔ اور افسوس، مستریں افسوس اش انت، مستریں دکھ مارا اے بیت کہ ہمے کنوک کے ہم، ہمے مردم کہ ادا زہر بہا کنگا ہاں، ادا منشیات بیوپاری کنگا ہاں، ادا زہر قاتل بہا کنگا ہاں، آ مردم شمن و چڑتو ہم، آ مردم منی وتی خون تلاں، آ منی وتی وارثاں، من تو آنا وتی خیر اندیش گوشیں، من تو مرچی ہماہانی واسطہ در اتکگیں کہ بیا مئے ہمراہ بو، اے ناسوریں کارا یلہ دے، اے شیطانیت یلہ دے، اے بلیدہ مخلوق ترا نوں نیلی۔ تو اے کار کتا، ہرچی وقتے کہ تو کتا ملکا آ ٹیما گوش بدے نہ بوتا، بلے مرچی سجیں بلیدہ شی خلافا یک جاگہ بوتا تو ہم بیا۔ بلکہ ما اے گوشیں کہ ضرور بلیدہ مخلوقا وتی حد ء جد و جہد ضرور کتگ، بلے اے رنگیں پلیٹ فارمے کہ وڑ نہ بوتگ۔ ہر وقت میتگاں وتی قد ء شروع کتگ، کسانیں کسانیں بازاراں، کسانیں پیماناں شروع کنگ بوتگ، آ رنگ ء سوبمند نہ بوتگاں۔ بلے مرچی انشاءاللہ شکست ء شیطان مقدر انت۔ مرچی اے مچی ء، مرچی یک جاگہی ء، مرچی یک آوازی ء، مرچی یک جاگہی ء، مرچی ہم بلیدہ زامران مخلوق ء ثابت کتگ کہ ترا اے کار ء ہچ صورت ء اجازت نے۔ بہتر ہمیش انت، انچو کہ واجہ استما گوشت، چرا روچا کہ تو رسوا بہ بئے، چہ رسوائی ء پیسر بیا، توبہ کن، تو ہرچی کتا، آ ترا یلہ داتگاں۔ انچو کہ ہمے رنگ ء ما واجہانی لوگاں ہم شتگیں، پرچہ بلوچی چیزی روایتاں۔ ما روایت پامال نہ کتگاں۔ مئے کوشش ہمے بوتگ چادر و چار دیواری پامال مہ بی۔ ما یک برے ہمے واجہ لوٹائینتگاں، کمیٹیاں لوٹائینتگاں، وتی علاقہ ء سلوئیگاں سلواں، کچگ ء کچگ ء، ہر میتگ ء مردماں واجہاں لوٹائینتگ پہ عزتیں طریقہ ء کہ واجہ اے کارے کہ تو کنگا ئے، اے مئے واسطہ قابل قبول نہ انت، ایشی ما برداشت کت نہ کنیں، تو انوں اے کارا یلہ بدے، تئی مہربانی بی۔ آئی ء چہ باوجود سے چار روچ ء رند ما صبر کتا، علاقہ ء نوجواناں خون گرم بوتا، آہاں برداشت کت نہ کتا، بلے مستریناں، پیر و کماشاں کہ آہانی ہمراہ بوتگاں، آہاں تسلی داتا، واجہ صبر کنے، اے 30 سالی ئیں گند روچ ء ختم نہ بی، شی واسطہ بازیں جہدے لوٹی۔ انشاءاللہ شما اشرا کہ اسٹارٹ کتا، شما چی گامگیج زرتا، یک روچے ضرور شما سوبمند بے۔ پدا آئی ء چہ رند واجہانی لوگا شتگیں باعزتیں طریقہ ء، صد صد مردم زرتا، آہانا عزت داتا، آہانی لوگا پترتگیں، واجہ ترا ما میڑے صورت ء اتکگیں تئی لوگا۔ بلوچی روایتی چیزا گوشاں کہ بلوچے لوگا پترے آ ہونے بخشائی، ما تئی کرا اتکگیں، تئی لوگا پترتگیں، شرط و دزبندی کنیں، ترا قرآن ء واسطہ دئیں کہ اے کارے سلیں تو شروع کتا، اے سلکاری ء یلہ دے۔ نون تو یلہ نہ بے، تو اے مسند کہ جذباتی اندازے شروع بوتا، چار روچا چہ بعد ہر کس وتی لوگا نندی، آ وابا درا، نون کوشک و جاڑینا بگیر تا زامرانا تمامیں مخلوق اشی خلافا یک جاگہ بوتا۔ نون تو یلہ نہ ئے واجہ، نون تو بیا گوں ما یک جاگہ بو، اشی ء یلہ دے، تئی لوگ مئے لوگ ایں، تئی عزت مئے عزت ایں، تئی مات و گہار مئے مات گہاراں۔ خدائی کہ ما اشانا ہمے الفاظ استعمال کتگ انت کہ واجہ شمئے مات گہار، اور حقیقت ہم ہمیش ایں کہ شمئے مات گہار مئے مات گہاراں۔ ما نہ لوٹیں باندا دگہ ڈنی فورسے، غیر علاقائی مردمے شمئے مات گہارانی لوگاں چاپا بجاں، شمئے چادر و چار دیواری پامال بہ بی۔ ما شمئے عزت ء را وتی عزت زانیں۔ آئی چہ باوجود چیزے مردم باز اتک اور چیزے نیتک، مرچی جیلانی توکا بند اَنت۔ اور ایشی ء چہ علاوہ ما انچو کہ گوشت کہ مئے مستریں پریشانی و افسوس اش انت کہ کس ادا چہ کابل ء نیتکا۔ اے دراہیں نوجوان کہ مئے تباہ کتگاں، مئے وتی براتاں کتگاں۔ یک انسانے اگر کسے زوال کن، آ انسانیت ء قاتل انت۔ اے انسانیت ء قاتل انت۔ اے انسانیت ء قاتل انت۔ مرچی تو میناز ء وڑیں جاگہ ء بچار، اودا صدانی حساب ء ہاں۔ اگر تو بلیدہ زامران ء بچارے، ایشاں ہزاراں مردم ء قتل کتگ۔ نوں آیا ما شما اے علاقہ مردم انچو کہ 20، 30 سال ءَ ایشاں چارتا، ہمے ڈول ءَ ایشاں چاریں، یا ہمے وڑا کہ یک مشت بوتگیں، یک توار بوتگیں، یک جاہ بوتگیں، اتحاد بوتگیں، ایشانی خلاف ءَ درکائیں؟ منی خیال ءَ شمئے جواب ءَ من وت دیں کہ شما تمامیں چیز ءِ واسطہ تیار ات، شما تمام ہر قربانی ءِ واسطہ تیار ات۔ منی خیال ءَ دنیا ءِ توکا تاریخ اے چیز ءَ ہم گوشی کہ بغیر قربانی ءَ ہچ چیز حاصل کنگ نہ بیت۔ تو ایشی واسطہ مارا ہمے امید انت چہ علاقہ مردماں، چہ علاقہ مخلوق ءَ کہ آ ہر نمونہ قربانی دیاں۔ قربانی ءِ مقصد صرف وتی کوشارینگ نہ انت۔ مرچی اگہ چال اندور ءَ مردم یتکا یا مرچی چہ کوشکا یک واجہ یتکا، آئی ہم یک قربانی داتا۔ باندا اگہ دگہ ریلی در کے، دگہ اگر ادا انتظامیہ تاوان گون نبو، باندا کہ استیں یک ادا احتجاجی اگر ریکارڈ کنگ ءِ واسطہ تربت و دگہ جاگہ ءَ روگ لوٹے، تو آ علاقہ ءِ مردم بایدیں ہمے رنگا کہ مرچی اتکگ انت تو اے مچی ءَ را کامیاب کتگ، بایدیں درست بیاہاں، یک جاگہ بہ باں، تپاک بہ باں، وتی جہد ءَ دیما بہ براں اور ثابت بہ کناں کہ بلیدہ وتی مشترکہ مفاد ءِ خاطرا، بلیدہ و زامران وتی مشترکہ دشمن ءِ خاطرا ہر وقت ءَ یک بوتگ اور ہنگت ءَ کہ یک بی۔ ایشی واسطہ مارا شمارا ہر چیز وقت بہ لگ بی۔ اے انچو کہ من گوشت کہ 30 سالیں، 40 سالیں گندے 10 روچ ءَ ختم نہ بی، بلکہ ایشی واسطہ مارا شمارا سال لگتاں، دمبرگ نیشت توکا۔ نوجوانانی سرا مارا اسپیشلی یقین ہے، ہمینچو انرجیٹک آں کہ اگر 30 سال بہ لگی، 40 سال بہ لگی، یا پیر بہ بن، بلے دم نہ براں۔ اے نوجوانانی دو ماہ انت کہ من گوں اشاں ہور بوتگوں اور یقین ءَ گوں گوشگا ہوں، اے گپاں من پہ تعریف دیم ءَ نہ گوشگا ہوں کہ اے رنگیں با اخلاقیں، با شعوریں، سرپدییں، انرجیٹکیں نوجوان ترا باقی علاقہاں کم گندگ ءَ ملی۔ اے علاقہانی تعریف ءَ ترا من نہ کنگا ہوں۔ مئے یک واجہ سنگتے چہ لاہور و اسلام آباد انت کہ گوادر ءَ، آ واپس کراچی ءَ کہ گڑا آئی الفاظ ہمیش انت کہ من اے علاقہ ءِ پیمیں نائسیں مردم، سوبریں مردم، مہمان نوازیں مردم، تپاکیں مردم پاکستان ءِ ہچ کنڈ ءَ نہ دیستا۔ گپ واجہاں اے مستانی سرا باز جتگ ات۔ بس ہمینچو شمارا آخر ءَ گوشیں کہ اللہ پاک ءَ ہم انسان کہ جوڑ کتگ، آئی ہم بنیادی مقصد برائی ءَ را دارگ و شری ءَ را پھیلائینگ انت۔ ما شما باید شری ءِ پھیلائینوک ببیں اور برائی ءِ دارگ ءِ واسطہ انچو کہ ما شما جد و جہد کتا، ہمے رنگ ءَ وتی جد و جہد ءَ جاری بکنیں۔ اور کسانیں مثالے وتی علاقہانی دئیں، آ اے ڈولا کہ بلیدہ و زامران ءَ را ما ہر وقت انچو کہ یک پتی ءِ دو چک باں، آہانی مختلفیں ناماں، اے ہما رنگ ءَ دو براتاں۔ ایشانی رشتہ یک دگر ہمینچو منسلکاں کہ ناخن و گوشت ءِ چونیں یک رشتہ یے و یک جاگہ یے۔ تو بلیدہ و زامران ءِ مخلوق ءَ گوں منی مؤدبانہ ریکویسٹ ہے، چاہاں چہ مئے ہمے امید ہے، چاہاں چہ مئے ہمے لوٹ و واہگ ہے کہ بیائیت یک جاگہ بیں، وتی آؤکیں نسل ءَ چہ تباہی ءَ رکینیں۔ باز منتوار واجہ۔ چہ بلیدہ زامران ءِ مخلوق ءَ چہ اے دزبندی انت کہ بیا یک جاگہ بیں و وتی آؤکیں نسلاں چہ اے تباہی ءَ رکینیں۔ پدا چو کہ آخری ءَ چیزے قراردار انت و اے قراردار منگی حکومت ءَ و تقریباً نُہ قرارداراں، بیا رونے ظہور ملنگ صاحب ءِ اے گپاں گوش دارنے۔ بلیدہ زامران ءِ ہواری ءَ سرجمیں کاروباری ءِ ہلاسی ءِ لوٹ ءَ کنت۔ اے شمئے لوٹ انت کہ نہ انت؟ نمبر 2، اے جرگہ چہ ہستیں حکومت ءَ لوٹ کنت کہ ہاترا عملی گامگیج بزوریت۔ شما لوٹ ات کہ نہ لوٹ ات کہ حکومت بیت اور عملی گامگیج بزوری؟ اکثریت بلکہ درستیں اتفاق ءِ گوما ایشی لوٹ۔ سہمی، مرچیگیں اے جرگہ ءِ لوٹ انت کہ ہستیں حکومت نشہ ءِ عادی مردمانی علاج ءِ واستہ آسراتی ءِ بندوبست بہ کنت۔ آیا اے شمئے لوٹ انت کہ نہ انت؟ درستیں مخلوق ءِ لوٹ انت۔ نمبر 4، مرچیگیں جرگہ سول انتظامیہ ءَ چہ لوٹ کنت کہ فوری طور ءَ لیویز یا پولیس ءِ یک اسپیشل اسکواڈے بلیدہ ءَ روان بہ کنت کہ آ انسداد منشیات کمیٹی ءِ چیر دستی ءَ کار بکنت۔ آیا اے شمئے لوٹ انت کہ نہ انت؟ درستانی لوٹ انت۔ مرچی اے جرگہ انتظامیہ ءَ چہ لوٹ کنت کہ چہ تربت و پنجگور و ایندگہ دمگاں چہ بلیدہ ءَ منشیاتی ءِ سپلائی ءِ گر و دار ءَ بکنت۔ آیا اے شمئے لوٹ انت کہ نہ انت؟ درستیں مخلوق ءِ لوٹ انت، بلیدہ زامران ءِ لوٹ انت۔ اے جرگہ چہ میان استمانی گلاں ہمے لوٹ ءَ کنت کہ آ منشیات ءِ گر و دار ءِ حوالہ ءَ عملی گامگیج بزورنت۔ آیا اے شمئے لوٹ انت کہ نہ انت؟ اے جرگہ چہ ہستیں حکومت ءَ لوٹ کنت کہ گوں منشیات ءِ بیپار ءَ ہمگرنچیں مردمانی ہلاپ ءَ بے ریا و رو ءَ کارروائی بکنت۔ آیا اے مئے گوں شمئے درائیں بلیدہ زامران ءِ مخلوق ءِ لوٹ انت کہ نہ انت؟ اے مئے درستانی لوٹ انت۔ اے جرگہ بلیدہ زامران ءَ منشیات ءِ کاروبار ءَ ہمگرنچیں بیپاریان ءَ اے کاروبار ءَ چہ فوری دستکشی ءِ لوٹ کنت۔ آیا اے مئے گوں شمئے لوٹ انت کہ نہ انت؟ اے مئے گوں شمئے درستانی لوٹ انت۔ اے جرگہ چہ ہستیں حکومت ءَ لوٹ کنت کہ بلیدہ زامران ءَ وتی انتظامی ڈھانچہ ءَ فعال بکنت۔ و ایشی ءِ توکا اسسٹنٹ کمشنر، تحصیلدار و نائب تحصیلدارانی موجودگی ءَ المی اور فوری طور ءَ بکنت۔ آیا اے مئے گوں شمئے درستانی لوٹ انت کہ نہ انت؟ درستیں بلیدہ زامران ءِ مخلوق، اے جرگہ ءِ نندوکیں شرپمندیں مردمانی اے لوٹ انت اور ما لوٹاں کہ اے لوٹ ہما واکداریں مردماں چہ سر بہ باں۔ اور مرچی مچی سوشل میڈیا ءِ تھرو ءَ و دگہ بازیں رنگاں و مرچی کہ استیں ما خاص کر شکریہ ادا کناں کہ مئے صحافی برادریانی قاعدہ اتکا موجوداں و مئے اے آواز ءَ ما سرپد باں اور امید کناں کہ تیوگیں دنیا ءَ سر کناں اور مئے اے لوٹاں تیوگیں دنیا ءَ سر کناں تاکہ اے لوٹانی سرا چار و بچار بہ بی اور اے معاملہانی حل ءِ راہ درگیجگ بہ بی۔ و اگاں مئے اے لوٹانی سرا عملی رنگا کار کنگ نہ بو و مارا بازیں رندا اے وڑ ہم بی کہ طفلانہ رنگا تسلی دیگ و رد دیگ ءِ کوشش کنگ بو۔ اے درائیں مخلوق ادا نندوکیں موجودیں، آیا شما درہا ہر رنگا، ہر صورتا تیار ئے وتی لوٹانا منائینگ ءِ واسطہ یا نہ؟ درہا دستاں چست کنے اور گوں آواز ءَ گوں بگوشے، شما تیار ئے یا نہ ئے؟ تیوگیں بلیدہ ءِ مخلوق، بلیدہ زامران ءِ مخلوق وتی اے لوٹانی منائینگ ءِ واسطہ، انچو کہ حاجی صاحب ساری ءَ گوشگا ہا، بلوچی روایتانی گوما ہماہانی پاسداری کرتے ہوئے کہ استیں آہانا منائینگ ءِ کوشش کن۔ او اگاں اے معاملات اے رنگا منگ نہ بنت تو مئے مخلوق الما تیار انت کہ اگاں پہ شریں رنگیا، پہ سیدھیں رنگیا اے معاملہ حل نہ بی، مئے یک واجکارے عمرہ گوشی گڑا لنکک چوٹ کنگ کپی۔ اور الما انتہائی ایمنی ءِ گوما، امن ءِ گوما، جمہوری اندازا اور ہما جمہوری کہ استیں حقانا استعمال کنگ، احتجاج ءِ طریقہ وڑ ڈولانا، بلیدہ زامران ءِ مخلوق انشاءاللہ تعالی وتی اے لوٹانا بہ ہر صورت آخری دما تک اشانا منائینی، اشانا کامیابی ءِ گوما منائینی و بلیدہ و زامران ءَ را پدا ہما باگیں بلیدہ زامران جوڑ کن۔ اے آثارا توسینگ ءِ توکا ہر رنگ ءِ قربانی داں اور اے لوٹانا بہ ہر صورت منانی چہ واکداراں و واکداریں کہ استیں ادارہاں چے۔ او آخریا شمئے درستانی پدا منت ءَ گراں کہ شما وتی گران بہائیں وہدا چے وہد کشتا و داتکگے۔ کمو یک و دو گپ دلگوش کرزاں انچکا اگر شما کمو کہ یک منٹے واسطہ اگاں ودار بکنے۔ شما درائیں واجہ کار ادا موجود ایں، مئے یکیں گیٹ ایں، ایگزٹ ایں، او یک پارگی ءَ رش کنگا چی کمو بدنظمی بوت کت کن، او مارا شمارا باز وہد ہم لگت کت کن۔ ما دزبندی کئیں درستیں ادا نندوکیں واجکارانا کہ اولی سرا مشرق ءِ نیمگا چی کہ است گاڑی اور موٹر سائیکل ہرچی کہ ایراں اے در بیاہاں، پدا رندا مغرب ءَ منی دستے راستیں دستے نیمگے مردم وہدیا کہ آ فارغ باں، گڑا اے یک یکا گوں ڈسپلن ءِ گوما، انچو کہ مرچی شما چینکا ڈسپلن ءِ گوما نشتگے، اور اے پیغام آخری ءَ پادا آگاہوں بدیے۔ اور پدا یک بری کہ انشاءاللہ تعالی بلیدہ زامران الما چہ اے سلیں کہ استیں بیماری ءَ چہ پاک بی۔ اور یک برے پدا من لوٹاں کہ شما دستاں چست بکنے اور اے وعدہ بکنے کہ بہ ہر صورت، ہر رنگ، ہر حالت ما اے مسئلہ کسے یک انجامے ءَ رسیناں۔ شمئے درستانی لک منت۔ او مینجمنٹ ءِ سنگتاں چہ دزبندی ایں کہ آ درہا مننداں ہمدا موجود بہ باں۔ او مئے دگہ بازیں سنگت ما واجہاں گوشگاں کہ مئے سنگتاں وتی بازار ءَ دعوت داتا، بازیں مردماں گوشتا کہ ما رضاکارانہ طور ءَ کار کنگ لوٹاں، اور ہما مردم کہ رضاکارانہ کار کنگ لوٹاں، آ باندا معاملاتاں مزید بہتر کنگ ءِ واسطہ وتی کردار ادا بکناں۔ آخر ءَ شمئے درستانی لک منت۔ اور پدا اگاں ما مولوی صاحب ءَ را شما کم انگا آخری ءَ مولوی صاحب ءَ را پیدا کہ یک دعائے لوٹی، شما دعا گوں زورے گوما آمین بکنے۔ پدا چونکہ آخری ءَ کہ پروگرام ءِ وہد پاس نوں ہلاس بوگا انت، پدا مولوی صاحب کیت چیزے گپ جنت، پدا دعا لوٹیت کہ مئے اے جنز کامیاب بہ با۔ بیا رونے مولوی صاحب ءِ منی عزیزیں دوست و واجہ، ما شما ہرچی طاقتور بہ باں، چہ خدا ءَ طاقتور تر نہ باں۔ ہست یک ذاتے کہ مارا شمارا پیدا کے کتا، مارا شمارا حفاظت کن۔ تو واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث، واجہ را ہرچ مشکلے کہ گرت، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم رجوع کو دعا طرفا، نماز طرفا۔ تو دعا بکناں، دعا مئے شمئے آخری ہتھیار ایں۔ تو وتی حفاظت، تو وتی جہد واسطہ کوشش ہم بکناں اور اللہ رب العزت چی دعا ہم بلوٹاں، درود شریف بوانش۔ اللهم صل على محمد وعلى آله وبارك وسلم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء المرسلين وعلى آله وأصحابه أجمعين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. يا أول الأولين ويا آخر الآخرين، يا ذا القوة المتين، يا راحم المساكين ويا أرحم الراحمين. فقلت استغفروا ربكم إنه كان غفارا، يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. یا الہ العالمین، صغیر کبیر گناہ معاف فرما۔ یا اللہ، مئے خطاہاں درگزر بفرما۔ یا اللہ، مئے نندگ و جہد وتی بارگاہ قبول و منظور بفرما۔ یا اللہ، تحریک جوانانی عمر توکا برکت پیدا بفرما۔ یا اللہ، کماشانی عمر توکا برکت پیدا بفرما۔ یا اللہ، دماغانی توکا صلاحیت پیدا بفرما۔ یا اللہ، مدد و نصرت بفرما۔ یا اللہ، ہرچی ما طاقتوراں، اے اللہ، تئی محتاجاں۔ اے اللہ، مئے مدد و نصرت بفرما۔ اے اللہ، اے تحریک کامیاب فرما۔ اے اللہ، منشیات فروشانا ہدایت تے دولت چی مالا مال بفرما۔ اے اللہ، اگاں آہانا ہدایت مقدر نہ ایں، آہانا چی علاقہ بدر بفرما۔ اے اللہ، چہ مئے بستیا ختم بفرما۔ یا اللہ، ما کمزور، مئے دعاہاں محض وتی فضل و کرما قبول و منظور فرما۔ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا تقبل منا عليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين. آمين، آمين برحمتك يا أرحم الراحمين. آخری ءَ چونکہ دعا لوٹ انت پہ جنز ءِ واسطہ، چونکہ کوش پلس چمدیں وتی وہد و پاسا ہلاس کناں۔ کوش پلس یوٹیوب چینل۔